تا 8 دقیقه گفته بودیم. بسیار بعد. خب دوستان عزیز، بنده سلام عرض می‌کنم خدمت شما. دوره سوم در واقع کلاس سیاست‌ها و ابزارهای پولی جهانی رو آغاز می‌کنیم. تشکر می‌کنم از حسن نظر شما و اعتماد که به کلاس داشتید. واقعا فکر نمی‌کردم که برای دوره سوم انقدر استقبال صورت بگیره. برنامه‌ای که داشتم این بود که بیشتر یک کلاس اینتراکتیو داشته باشیم که بتونیم با دوستان مختلف صحبت کنیم، اما خب الان تعداد افرادی که در کلاس هم شرکت میکنن خیلی زیادتر از اون حدی است که اول تصور میشد. من بزار کردم در باره نفعی خوب که تقریبا 100% افراد درست جواب دادن و من الان این ریزالت رو یا نتایج رو برای شما منتشر خواهم کرد. سه نقش داره خوب، یکی وسیله سنجش ارزش هست، دیگری ابزار مبادله هست و سومی وسیله حفظ یا انتقال ارزش. ما به جای اینکه پول رو تعریف کنیم معمولا سعی میکنیم نقش های پول رو ارائه بدیم و نقش های پول رو در واقع روی نقش های پول بحث کنیم. وقتی که نقش های پول مشخص بشه بعدیست که تعریف پول هم تبیین خواهد شد. بسیار، من با اجازهتون میرم روی اسلاید ها. هر چه سریعتر ما اسلاید ها رو شروع کنیم. ما در گلس در دوره دوم تا اسلاید 81 رو مرور کردیم، اما تا اونجا بند خاطرم هست دو ویدیو کلیپ بود که این دو ویدیو کلیپ رو ما اون زمان نمایش ندادیم و موکول کردیم به بعد. الان اگر ببینم کدوم ویدیو کلیپ ها بودن خدمتتون ارائه میدم. بسیار احتمالا یک ویدیو کلیپ بوده یا دو ویدیو کلیپ. خب من این ویدیو کلیپ رو اجازه بدید ببینم که این ویدیو کلیپ رو خدمتتون ببینید که ارائه دادیم یا نه و بعد بریم سراغ ویدیو کلیپ دوم و بعد اسلاید ها رو سریعتر شروع میکنیم. استراتژی این کلاس این هست که در زمانی که تدریس میشه کمتر اینتراکتیو باشه، کمتر به سوالات پاسخ بدیم، ولی پس از اون انشاءالله بیشتر در خدمت شما باشیم و کلاس بیشتر در واقع حالت تعاملی داشته باشه، حالت دو طرفه داشته باشه. یک سوال دوستی پرسیده بودم من ببینم. You might hear some people say that banks don't create money, they just create credit. This response often comes from civil servants and people trying to deny that banks now create the nation's entire money supply. So let me show you why the numbers that banks create are money and not just credit. The key thing about credit is that it has something called credit risk. Credit risk is the risk that a person or company that owes you money won't pay you back. If you lend £50 to an unreliable friend who still owes you money from the last time you lent to him, then there's a lot of credit risk attached to that loan, because it's fairly likely that he won't repay you on time. So, if the numbers that banks add to your bank account are not money, but just credit, then there must be some credit risk attached to that money. In other words, there must be a risk that the bank won't be able to repay you. And of course, as we saw with Northern Rock, Wachovia, and the Icelandic banks, there is a pretty good chance that your bank won't be able to repay. In fact, in a legal sense, the numbers in your bank account aren't money. They're just a promise to pay from the bank. The promise is that the bank will either give you cash when you ask for it or will electronically make payments to other banks when you ask them to. So that would suggest that there is credit risk attached to the numbers in your bank account because the bank may not be able to repay you. And that would suggest that the numbers banks create are not money but just credit. In fact, the Bank of England actually follows this argument and points out the distinction between cash and bank-created money. In their 2010 Q3 quarterly bulletin, they say that Bank of England notes, i.e. the cash in your pocket, are a form of central bank money which the public holds without incurring credit risk. This is because the central bank is backed by the government. Interesting. So, cash has no credit risk because it is backed by the central bank, which is backed by the government. But the commercial banks aren't backed by the government.
So that implies that the numbers they type into people's accounts must be credit and not money. But hang on a minute. The government has a scheme called the Financial Services Compensation Scheme, or FSCS. This scheme promises to repay you up to £85,000 if your bank goes bust and loses all your money. In fact, you might have seen them advertising the scheme on the tube or buses. This guarantee is supposed to be funded by contributions pooled across the banks. But if the contributions from the banks aren't enough, as happened during the financial crisis, then taxpayers have to make up the rest of the money. Just think about what this means for a second. This guarantee scheme amounts to the government saying, you give your money to a bank, let them do whatever they like with it, and if they lose it all, we'll just use other people's money to reimburse you and make sure you don't lose a penny. In what way does this not count as the banks being backed by the government? Here's the bottom line. The numbers that banks type into customers' accounts would be credit and not money if, and only if, there was a credible risk that you might not get all that money back. If that was the case, then bank deposits, the numbers in your account, would actually be a risky investment, and anyone putting their money into the bank would have to accept that they might lose something, or all of them. If this was the case, then banks would just be extending credit, even though their payment systems would allow you to use that credit to make payments. But because the government steps in and guarantees all this bank credit, it completely removes all the risk. In effect, the numbers that the banks create are fully backed by the government guarantee, and therefore they don't have any credit risk. There is absolutely no difference in the riskiness of a banknote created by the Bank of England and a number typed into a bank account by one of the high street banks. So to sum up, the numbers in your account are just as good and just as safe as the cash created by the Bank of England, because the numbers in your bank account are guaranteed by the government. In other words, what banks create when they type numbers into bank accounts is money, not credit. When the government steps in to guarantee that you won't lose a penny even if your bank does something stupid and is unable to repay you, then it effectively converts the risky credit of the bank into a risk-free form of money, backed up with taxpayers' funds, for which the government permits private companies to create out of nothing. By the way, probably the main reason why civil servants in the Treasury and the Banking Commission try to argue that banks can't create money is that if they acknowledge that banks had required the power to create money, then they'd have to deal with the serious implications of giving one of the greatest powers that government has to a private, short-term profit-seeking collection of corporations. دوستان عزیز توجه فرمودید این مطالبی که اینجا مطرح شد مطالب خیلی جدی بود که می شود در مباحث پول و بانک کلن مطرح کرد. پس دقت فرمودید. خیلی حالا صدای بنده رو دارید؟ بسیار. خب دوستان من میخوام در واقع پرسش و پاسخی داشته باشه کردی داشته باشیم روی این ویدیو کلیپی که الان خدمتتون نمایش دادم. از شما دوستان میخوام که حالا یک نفر یا دو نفر بالا بیان اگر میکروفون خدمتتون هست و نظرتون رو در مورد ویدیو کلیپ بفرمایید. نکته اصلی ویدیو کلیپ چه بود؟ آیا شما با این در واقع موافق هستید با نقطه نظر ویدیو کلیپ یا مخالف؟ از دوستان کسی میخواد صحبت کنه؟ اگر میکروفونتون درست کار میکنه تشریف بیارید بالا با هم یک مقداری بحث داشته باشیم روی ویدیو کلیپ. بسیار نکات جالبی مطرح کردن. استاد میکروفون من مشکل داره متاسفانه تایپ میکنم. آقای جلالی بفرمایید. اجازه بفرمایید اول آقای جامعه اول کی باشه؟ آقای افرا، محمد افرا. بفرمایید آقای افرا شما میخواید صحبت کنید؟ آقای افرا شما در واقع میتونید صحبت کنید. اگر دوستان میخوان ویدیوشون هم بزنن میتونن بزنن که ما اینم از آهش کنیم ببینید چی میشه. سلام علیکم. والا اطلاعاتی که توی ویدیو کلیپ بود تایید بود توی اطلاعاتی که ما تو کلاس قبلی که خدمت شما بودیم میگفت و اینکه از لحاظ اعتباری بانک توی خلق پول داره
کمک میکنه و داره خلق پول انجام میده، به شکلی که دیگه وقتی که ما پولمون رو میبریم بانک، فقط اون اعداد میشه اعتبارمون نزد بانک و این ریسکی که هستش که توی بانک هست و اون دیگه پول ما کاملا نیست. بله بله. پس شما فرمودید که این مسئله که در واقع بانک ریسک داره و ریسک پرتگزاران این ریسک رو نمیبینند و متوجه این ریسک نیستند، این یک نکته قابل قبولی بود که این ویدیو کلیپ در مورد صحبت میکرد، درسته؟ بله بله. نکته دیگر هم از نظر شما هست؟ نکته دیگه نه استاد. همین عادی میرسیم خدمت آقای جلالی. آقای جلالی شما خواهی صحبت کنید؟ آقای جلالی یا بنویسید یا صحبت کنید. پس آقای جلالی شما زحمت بکشید بنویسید، من اینجا میخونم، سریع بنویسید. یه مسئله این بود که آقای جلالی اینجا نوشتن که در آمریکا هم سپرده‌های زیر 25,000 دلار تضمین شده هستن. بله، ببینید در کشورهای مختلف یک سقف اینو میذارن، سپرده‌های زیر اون یعنی زیر اون سقف رو همه تضمین میکنن. البته به هر حساب، برای هر حساب سقف در نظر میگیرن، نه برای هر در واقع فرد. بنابراین افرادی که پولدار هستن معمولا حساب‌های متعدد دارن، در هر حساب سعی میکنن که بیش از 25,000 دلار نگه ندارم. در کشور خودمون در ایران این سقف حدود 100 میلیون تومان هست و سقف 100 میلیون تومان از طریق حساب سپرده، حساب ضمانت سپرده یا صندوق ضمانت سپرده تضمین شده است. البته ما میدانیم که در کشور ما هم مثل بسیاری از کشورهای جهان برداشت این هست که اگر که بانکی هم به سمت ورشکستگی برود اصلا نیازی به صندوق ضمانت سپرده نیست و دولت و بانک مرکزی به هر حال سعی میکنند که این مشکل رو از محل ایجاد پایه پولی حل کنید. بسیار. من منتظرم آقای جلالی اگر صحبت دارم بنویسم. نوشتن که ستاد تضمین، استاد تضمین در ظاهر وجود نداره ولی وقتی که بحران اتفاق میفته، مثلا تجربه تاریخی نشون میده که دولت ها میان و از جیب کل ملت تقبل میکنن پول سپرده‌گذارها رو پرداخت کنن. خب کاملا درست فرمودید. پس عملا سپرده ها پول به حساب میاد، نه اعتبار. خب گفتم پول رو به حساب میاد چون که در واقع این از نظر مردم تضمین شده است. خیلی تا آقای جلالی اگر نکته دیگری دارن بنویسن. یکی دیگه از دوستان دستشون رو بالا کردن و متاسفانه عصب کردن دوباره. آقای باب سلام استاد، وقتتون بخیر باشه. صدای من هست؟ شما خانم صمدی هستید؟ بله بله. خوش ممنون متشکرم. استاد من یه سوالی داشتم در ارتباط با اعتباری که توی این ویدیو نشون دادش. برای خود من هنوز این مسئله جا نیفتاده. شما میفرمایید که بانک ها خلق پول میکنن، خب این قبول، ولی در چه صورت خلق پول میکنن؟ من اگه بخوام برم حالا توی کشور خودم رو مثال میزنم خدمتتون، من اگه بخوام برم وام بگیرم باید یه میزان سپرده به ازای اون وام داشته باشم یا هر چیزی رو باید برای بازپرداخت اون وام من یه جوری تضمین بکنم؟ به خاطر همین حالا برای خودم از سوال هستش که این خلق پولی که شما میفرمایید برای کسای مردم عادی که بخوان حالا وام بگیرن یا تسهیلات بگیرن عملا شاید خلق پول نباشه، چون که ما داریم یه اعتباری یا هر چیزی رو میذاریم در ازای اون بانک میاد یه چیزی رو تایپ میکنه. من واقعیتش این رو متوجه نشدم توی اعتبار، توی خلق پول بانک، که اگه درست اگه من قرار نبود چیزی بذارم ولی بانک اومد یه عددی تایپ میکرد، اوکی میشد این خلق پول، ولی وقتی من دارم چیزی رو میذارم حالا یا یه اعتبار چه سپرده چه سند برای هر چیز دیگه، به نظر میاد این خلق پول نیست. حالا ممنون میشم استاد توضیح بدید اینو. متشکرم. خانم صمدی اگر شما یک وامی رو دریافت میکنید و در ازای اون وام وثیقه بگذارید یا نگذارید، در این حقیقت که شما یک مبلغی به حساب سپردهتون اضافه میشه و قدرت خرید پیدا میکنید و میتونید خریدی انجام بدید، چه تفاوتی به وجود میاد؟ خب استاد اگه من سپرده مثلا بذارم، خب اون سپرده رو میتونم خب خودم خرج بکنم، به دلایلی دارم این کار رو انجام میدم،
یعنی عملا نمیتونم یا سپرده خودم رو استفاده بکنم، ولی در شرایطی که تورم واقعی ما منفیه، ترجیح این هستش که اون سپرده گذاشته بشه و وام دریافت بشه. میدونید، یعنی به نظر میاد عملا بانک ها، یعنی بانک ها به فردی که منی که معمولی هستم براشون فرق، یعنی پول من 100% از بین میره، اون پولی که بانک خرج برای من تولید میکنه، اونم به خاطر اعتبار منه. نمیدونم چجوری منظورم رو بگم. و ساتالا به نظر حتی مثلا خونه هم شما وثیقه بذارید، اگه پول رو پس ندید عملا اون خونه شما گروهی میره. حالا نمیدونم حالا چجور منظورم برسونم. خیلی خواهش متشکرم. میکنم. متشکرم. یک مسئله باید دقت بفرمایید که اگر شما احساس میکنید که نمیتونید خوب اون نظرتون رو توضیح بدید، احتمالا یک جای اون نظر مشکل داره. توجه فرمودید. معمولا اینطور هست. وقتی کسی یک مطلبی براش کامل روشن نشده، خب طبیعیه که وقتی که بیان میکنه در بیان احساس کنه که یک مقدار لغزش وجود داره. این صحبت این هست که بانک وقتی که در حساب شما عددی تایپ میکنه و به شما قدرت خرید میدهد، این قدرت خرید رو شما میتونید به عنوان ابزار مبادله استفاده کنید. بنابراین بانک داره خلق پول میکنه، خلق پول رو در اختیار شما قرار میده. اینکه مکانیزمی که بانک حاضر میشه از این قدرت خودش استفاده کنه و این خلق پول رو در اختیار شما قرار بده چه هست، ربطی نداره در اینکه بانک خلق پول میکنه. حالا اینکه شما میفرمایید که بانک میاد سپرده من رو به عنوان تضمین میگیره، اونم 100% سپرده من رو به عنوان تضمین میگیره، ببینید معمولا اینطور نیست. اون مبلغی رو که بانک به عنوان تضمین سپرده شما رو بلاک میکنه، اون قسمت خلق پول نیست. فقط فرمودید مثلا بسیاری از بانک ها در کشور ما مثلا میگن که ما تسهیلات سرمایه در گردش میدیم، به شرطی که فلان شرکت حداقل 10% اون مبلغ رو در اون حساب خودش نگه داره. بنابراین 90% بانک خلق پول کرده، نه 100%. ولی در این واقعیت که بانک خلق پول کرده شکی نیست. در این واقعیت که خلق پول از محل کردیت یا از محل اعتبار به وجود میاد در دنیای مدرن، ما شکی نداریم. اما من برگردم، چون مطلب مقدار طول کشید، دوستان یه مقدار آروم بالا اومدن، من برگردم به سوالی که داشتم. دقت فرمایید. ببینید، واقعیت این هست که این ویدیو کلیپ هایی که ما خدمتتون نشون میدیم در همین مکتبی در واقع تهیه شده که من دارم خدمت این مطالب رو ارائه میدم. اما واقعیت دیگر این هست که این ویدیو کلیپ ها تقریبا در تمام موارد در نتیجه گیری ها دچار افراط و تفریط شدن. یعنی اگر اقتصاد متعارف دچار مثلا افراط شده، باید بپذیریم که پازیتیو مانی دچار تفریط شده و از این جهت مشکل دارن این ویدیو ها. خب این ویدیو جدید چی میگه؟ میگه چون مردم تصور میکنن که پولی که در بانک دارن بدون ریسک. و البته وسط ویدیو کلیپ هم یک جوری میگه بله بدون ریسک هم هست، چون بانک مرکزی هم این رو تایید کرده، چون دولت هم تایید میکنه، پشتوانه بانک هستن، چون اگر بانک فرو بریزد کل اقتصاد فرو میریزد. از اون به این نتیجه میرسه که پس پول پول نیست. مگر تعریف پول چه بود؟ آیا تعریف پول این بود که حتما باید ارزشش تضمین شده باشد؟ دوستان در این سه موردی که ما اینجا عرض کردم خدمتتون، نقش های پول چیست، وسیله سنجش، ابزار مبادله، وسیله حفظ یا انتقال ارزش، آیا ما هیچگاه گفتیم که پول مطلقا نباید ریسکی داشته باشد؟ اصلا میشود که پول مطلقا ریسک نداشته باشد؟ شما ملاحظه فرمایید در این گوشه سمت راست پایین صفحه، آیا وقتی نقش های پول رو ما بررسی کردیم گفتیم که پول مثلا ریسک اعتباری نداشته باشد، یا ریسک ارزشی نداشته، ریسک قیمتی نداشته باشد، یا ریسک از نظر در واقع ارزش نداشته باشد؟ آیا ما چنین صحبتی کردیم؟ نکردیم. خیر، نکردیم. دقت بفرمایید، آیا اگر پولی بر مبنای طلا داشته باشیم، آیا این پول 100% بدون ریسک است؟ برای من بنویسید. آیا اگر طلا پایه، نظام طلا پایه ایجاد کنیم، آیا این پول 100% بدون ریسک است؟ این پول هم ریسک داره. چگونه ریسک داره؟ خب در واقع در صدر اسلام هم این قضیه بوده، در دنیای قدیم هم این قضیه بوده که عیار پول رو بعضی ها تغییر میدادند. و مسئله دوم اتفاقا ما شده که آقای قربان پول خوب نوشتن که میتونست این پول دزدیده بشه از بین بره. پول فیزیکی، دقت بفرمایید که در دنیا متوجه شدن، تمام دنیا حتی در ایران در سایر کشورها متوجه شدن که ریسک نظام بانکی از ریسک پول فیزیکی کمتر. شما قبول دارید یا نه دوستان عزیز؟
یعنی اگر شما اسکناس رو مسکوک نگه دارید ریسکش بالاتره تا پول رو در بانک نگه دارید. میدونید چرا؟ به خاطر مشکلاتی که پول فیزیکی داره. یکی اینکه ممکنه از بین بره، مثلا آتش سوزی بشه، و دیگری مسئله دزدی. از تمام دنیا مردم پذیرفتن که پولشون رو زیر بالششون نگه ندارن، ولی وقتی پول نقد دارن و داخل جیبشون مقدار اندکی پول نقد نگه میدارن، همون پول اندک ریسک دارد. بنابراین شرط پول بودن این نیست که ریسک نداشته باشد. دقیق بفرمایید. من با اگر این به ویدیو کلیپ، ویدیو کلیپ در واقع میاد مقایسه میکنه این مقدار. این به قابل قبوله که وقتی که افراد کریدیتی میگیرن و بانک پول ایجاد میکنه و اون کریدیت رو پس نمیدن، خب بانک دچار مشکل هست. از اون طرف پول ایجاد شده که این پول در جامعه در حال گردش هست. بنابراین باید برای این موزل فکر کرد. این کاملا نقطه مقبول و معقول است. اما بیشتر از این اگر نتیجه‌گیری بخوایم انجام بدیم، متاسفانه دچار افراط شدیم. خیلی خوب. من میرم روی ویدیو کلیپ ها. با اجازه شما دوستان صفحه رو شیر میکنم با شما و ویدیو کلیپ دوم رو هم خدمتتون نمایش خواهم. ما تا اسلاید 81 مطالعه کردیم، ولی این ویدیو کلیپ رو هنوز خدمتتون نشون ندادیم. این قسمت ششم همون ویدیو کلیپی است که الان خدمت شما بررسی کرد. Remember how new money is created when a bank makes a loan? Well, when someone repays the loan, the opposite process happens and money is actually destroyed. It effectively disappears from the economy entirely. This is vitally important because it means that if we, the public, start reducing our debts by collectively borrowing less and repaying more, then the amount of money in the economy will actually start to shrink. If we all collectively reduced our debts by 1 billion, then the money supply of the economy would actually fall by a billion. There will be £1 billion less money changing hands in the economy. If we significantly reduce the debt, then the shrinkage in the money supply could actually cause the economy to slow down or grind to a halt. Just think of the problems caused when banks refuse to lend during the credit crunch. So although we all think it's a good idea to get out of debt, and most of us are trying to get out of debt, as long as we keep the current system, it will be impossible to reduce our collective debt without slowing down and potentially destroying the economy. So let's see exactly how money is destroyed when a loan is repaid. Let's start with Robert, who still owes £10,000 to Barclays, but has spent the money, leaving his bank balance at zero. After a few months, Robert decides to pay down £1,000 of the loan. He transfers the money from a bank account with another bank to his bank account at Barclays. And we won't show the central bank reserves on this process because, as we saw with the clearing process, reserves would probably be cancelled out by payments going in the opposite direction. It won't change things in any significant way. Now, Robert still owes £10,000 to Barclays, but also has an account with Barclays that now has a balance of £1,000. As a result, Barclays has a liability to Robert of £1,000. That's the numbers in Robert's bank balance. And Robert has a liability to Barclays of £10,000. When Robert called Barclays and says that he wants to pay off £1,000 of the loan, all Barclays does is reduce Robert's bank balance to zero and reduce the outstanding loan by £1,000. In effect, both the asset and the liability have cancelled out against each other. Because the money supply in the hands of the public is made up of bank-created numbers in people's bank accounts, repaying loans in this way actually reduces the amount of money in the economy. Money, the type of money that the public use, has been destroyed in the act of repaying the loan. Of course, now that Robert's loan has been partly repaid, Barclays might go hunting for another lending opportunity and make a new loan to replace this, in which case new money will be created and the money supply will grow again. But if banks are scared to lend, for example, following a major financial crisis and the public are trying to reduce their debts, then the money supply of the economy will shrink. Here it is in the simplest form. If we want more money in the economy, we need to go into more debt. And if we want less debt in the economy, we have to have less money. بسیار. دوستان عزیز ملاحظه فرمودید باز هم
یک ویدیو کلیپی که بسیار به نظر معقول میرسه، از مبانی درست شروع میکنه ویدیو کلیپ و متاسفانه به جای خوبی داشتیم و ملاحظه میفرمایید که بسیار. من همه میکروفونها دیسیبل کردم که صدای بنده رو بهتر بشنوید، اما اینجا ملاحظه فرمودید که این ویدیو کلیپ میگه که اگر ما وام کمتری خواستیم پس پول هم در اقتصاد کم خواهد شد و این یک مشکلی برای اقتصادهای مدرن. سوال اول این هست که چرا شما وام کمتر بخواید؟ خب فرمودید چرا وام کمتر بخواید؟ اگر شما وام کم ببینید، اگر شما میخواید وام خودتون پس بدید و سطح وام در جامعه کاهش پیدا کنه، سطح تحصیلات در جامعه کاهش پیدا کنه، به نظر میرسه که در واقع سطح مبادلات داره کاهش پیدا کنه. کاهش سطح مبادلات، این اولین جمله بود که من کلاس رو با شروع کردم، کاهش سطح مبادلات در یک جامعه مستلزم کاهش سطح رفاه اون جامعه هست. چرا میخواد سطح رفاه جامعه رو کم کنه؟ چرا میخواد سطح مصرف جامعه رو کاهش بده؟ چرا میخواد رکود در اقتصاد رو وجود بیاره؟ اما مسئله اینجاست که باز هم در واقع به طور تلویحی این ویدیو کلیپ تایید میکنه نقش سیاستگذاری پولی رو. هرچند این ویدیو کلیپ ها بر ضد سیاستگذاری پولی تنظیم شده است، ولی از طرف دیگه داره تایید میکنه نقش سیاستگذاری پولی رو. و اگر شما زمانی دیدید که دیلورجینگ داره در اقتصاد اتفاق میفته، اهرم‌زدایی داره در اقتصاد اتفاق میفته، یعنی افراد بدهی های سابقشون رو پس میدن ولی بدهی جدیدی دریافت نمیکنن، این معذری برای اقتصاد هست و باید بانک مرکزی وارد بشه، از طریق تزریق پایه پولی سعی کنه که در واقع مقدار پول در جامعه را افزایش بده، مقدار مبادلات در جامعه افزایش بده کنه و سطح مصرف و سطح رفاه جامعه ارتقا پیدا کنه. بنابراین باز هم از مبانی درستی که کلیک شروع میکنه ولی در نهایت به جای درستی نمیرسه. خیلی خب، اگر سوالی هست بفرمایید، اگر نه من ویدیو کلیپ اسلاید رو شروع میکنم. بله آقای نوابی میخوان صحبت بفرمایید. بفرمایید آقای نوابی، اگر سوال دارید. سلام علیکم و رحمت الله. سلام علیکم، بفرمایید. من هم که از این حالا این کلیپی که پخش شد و کلیپ قبلی، من یه رابطه حالا اینجا میخواست یه جوری نقش بکنه، رابطه بین اعتبار و پول رو. بله. و میخواست بگه که این پولی که تو بانک هست یک اعتبار نیست ولی پول واقعا. حالا که من چیزی که میفهمم از مجموعه این بحثایی که تا حالا شنیدم اینه که عملا در دنیای مدرن فرقی بین اعتبار و پول وجود نداره، یعنی شما به اندازه‌ای که اعتبار داری پول داری، یعنی هر چقدر که اعتبارت تو بانک افزایش بدی به همون اندازه پول خلق میشه و شما میتونی باهاش کار بکنی و طبیعتاً. حالا من نمیدونم این برداشت من درست هست، البته این برای یک نظام کاراست، چون ممکنه که اعتبار شما کاملا سلیقه‌ای اندازه گیری بشه یا به هر دلیلی مشکلی براش پیش بیاد و این اعتبار شما کاهش پیدا کنه یا افزایش پیدا کنه، مثلا از طریق رانت افزایش پیدا کنه یا بله. هر دلیلی کاهش پیدا کنه. ولی اساساً به نظر میرسه حجم کل پول در جامعه مساوی است با جمع اعتبار کل افراد در جامعه، یعنی هر چقدر اگر میخوایم جمع کل پول رو افزایش بدیم باید حجم کل اعتبار رو افزایش بدیم. خب آقای نوردی عزیز، ببینید این مطلبی که شما فرمودید، من میکروفون رو قطع کردم، این مطلبی که شما فرمودید کاملا مطلب درستی بود، ولی من الان چون شما این مطلب رو بالا آوردید و فرمودید، من میخوام مسئله خدمت شما اضافه کنم که شاید جدید باشه. ببینید واقعیت این هست که مقداری که پول در جامعه مدرن، هر چقدر پول داریم، به همون میزان از طرف فردی یا نهادی خلق اعتبار شده است که در یک طرف ترازنامه اعتبار قرار گرفته، در طرف دیگر ترازنامه در واقع پول قرار گرفته. یعنی باید در واقع یک بالانسی بین بدهی و دارایی در جامعه باشد. اما یک نکته است که من میخوام خدمتتون اینجا اشاره کنم. البته دو نکته است که باید خدمتتون اشاره کنم. یکی این که بالانس ترازنامه از نظر کمی بالانس میشه، نه از نظر کیفی. فقط فرمودید
یعنی درسته که به میزانی که اعتبار در جامعه به وجود میاد ما پول داریم، اما بر اون اعتبار یک ریسک اعتباری در واقع وارد می شود. یعنی اعتباری که اعطا میشه از سوی نظام بانکی لاجرم ریسک اعتباری خواهد داشت. دقت فرمودید؟ خب وقتی که ریسک اعتباری داشته باشد یعنی چی؟ یعنی که بالاخره این اون ارزش رو ممکنه نداشته باشه از نظر واقعی. از طرف دیگر شما پولی که در نظام بانکی و در جامعه خرج میکنید مستلزم این هست که ریسک اعتباری نداشته باشد. یعنی این وسط حاکمیت وارد میشه، یک ترانسفورمیشن یا یک تبدیل انجام میده. از نظر اعداد همون مقداری که اعتبار ایجاد شده بود به همون میزان پول به وجود آمده است، ولی پول با اعتبار یکی نیست. این رو باید بدانید، اندازه پول و اندازه اعتبار یکی است. دقیق فهمیدید؟ اندازه پول و اندازه اعتبار یکی است، ولی اعتباری که در اون طرف درازنامه قرار داره ریسک برش مترتب است. پولی که در این سمت درازنامه قرار داره با سیستم های متعددی مثل نظام در واقع با سیستم های متعددی مثل نظام صندوق ضمانت سپرده و مثل حمایت هایی که بانک مرکزی از طریق سیاست گذاری پولی خودش انجام میده و مثل حمایتی که جامعه انجام میده یا ببخشید دولت انجام میده، اون پول در واقع ریسک اعتباری ندارد. سایر ریسک ها رو دارد هم، ولی ریسک اعتباری ندارد اون پول. پس این تبدیل رو دقت کنید که تبدیل کیفی در اقتصاد کشور انجام می شود. از اعتبار به پول یک تبدیل کیفی صورت می گیرد. اما باید دقت کنیم که این مسئله که عرض کردم خدمت شما نقیصه ای نیست. البته ممکنه که مشکل به وجود بیاورد، در این تبدیل ممکنه مشکلی به وجود بیاورد، ولی نقیصه بزرگی برای نظام بانکداری مدرن نیست. حالا اسلاید ها رو چه دارم؟ بسیار. من از مهد پول خدمت شما یک بار دیگه میخونم، یعنی از اسلاید شماره 79. بنای ما این هست که حداقل 20 اسلاید یا حتی بیش از 20 اسلاید در روز در خدمت شما باشه، یعنی بریم بالای بیشتر از اسلاید اصلا حدود 100 برسیم. مهد پول، پول را همچنین میتوان با انتشار ابزارهای بدهی بلند مدت یا انتشار سهام پول رو همچنین میتونم با انتشار ابزارهای بدهی بلند مدت یا انتشار سهام توسط بانک ها نابود کنم. بانک ها علاوه بر سپرده ها سایر انواع بدهی ها را نیز در ترازنامه هایشان نگهداری میکنند. ایشان بدهی های خود را به نحوی مدیریت میکنند تا مطمئن شود دست کم مقداری سرمایه را بدهی بلند مدت تر دارند تا برخی ریسک های خاص را کاهش دهند و به الزامات قانونی بانک مرکزی پایبند بمانند. من خدمت آقای نووی که پاسخ دادم عرض کردم دو نکته وجود داره. نکته دوم این هست که برخی از اعتبارهایی که در جامعه خلق میشه تبدیل به ابزاری میشود که از نظر برخی پولیست. به عنوان مثال بانک میره اوراق دولتی رو میخره. این اوراق دولتی که بانک خریده، یعنی در واقع بانک اعتبار داده به دولت. این اعتباری که در اختیار دولت قرار گرفته از یک طرف خلق پول هست، از سوی بانک میتونیم به عنوان خلق پول در نظر بگیریم، ولی بسیاری از افراد در واقع اعتباری که از سوی دولت خلق بشود، یعنی اوراق رو جزء پولهای مصطلح در جامعه نمیدونن. یعنی تعریف پول رو بر اوراق قائل نیستن، هرچند که بنده قائل هستم. چنین خواهد شد که میزان اعتبار و میزان پول در جامعه 100% یکی نیست. به همون صورت وقتی یه بانکی اقدام به انتشار سهام میکنه، یعنی اقدام به انتشار بدهی بلند مدت میکنه، در واقع بخشی از پولی را که قبلا به وجود آورده بود، یا بخشی از پولی را اینطوری بگیم، بخشی از پولی را که کل نظام بانکی در گذشته به وجود آورده بود نابود میکنه. بنابراین اگر شما دیدید که نقدینگی در حال رشد است، یکی از روش هایی که می توانید نقدینگی را کنترل کنید
این خواهد بود که از بانک ها بخواهید که به مقررات کفایت سرمایه احترام بگذارند، یا انتشار سهام بدهند، افزایش سرمایه بدهند، یا اوراق بلند مدت چاپ کنند. اوراق بلند مدتی که به عنوان سرمایه بانک پذیرفته می شود. این رو دقت بفرمایید. اما مسئله دیگر این بود که بنده عرض کردم خدمت شما که ابزارهای متعددی وجود دارد که اگر ما اعتبار رو به پول تبدیل می کنیم، در واقع این پول دیگه ریسکی نداشته باشد و ریسکی لااقل ریسک اعتباری بر پول مترتب نباشد. اما اولین ابزاری که وجود دارد این هست که بانک، در واقع سرمایه بانک و بخشی از بدهی های بلند مدت به عنوان یک نوع کمک فنر استفاده می شود که ریسک اعتباری را به خود جذب می کند. یعنی اگر بانک ضرر کرد، سرمایه گذار بانک یا سهامدار بانک است که ابتدا باید اون ضرر رو بپذیرد و سپرده گذار ضرر رو نمیپذیرد. سپرده گذار همون هست که پول در اختیار داشت که قدرت خریدش در اون بانک بود. بنابراین دقت بفرمایید که لوازم متعددی وجود دارد، الزامات قانونی متعددی وجود دارد که موجب می شود ریسکی که اعتبار، ریسک اعتباری که بر اعتبار مترتب است به پول، یعنی به سمت بدهی‌های بانک و به سمت دارایی‌های سپرده‌گذاران این ریسک منتقل نشود. از آنجا که بدهی‌های غیر سپرده‌ای بیانگر سرمایه‌گذاری‌های بلند مدت‌تر در نظام بانکی توسط خانوارها و شرکت‌هاست، این بدهی ها در پذیری بسیار پایین تری از سپرده های بانکی دارند و نمی توان آنها را به سرعت تبدیل به پول نقد کرد. البته من امیدوارم روزی در ایران ما هم بانک ها به جای اینکه فقط سپرده پذیر باشند، بانک ها سعی کنند که بدهی های غیر سپرده ای بلند مدت داشته باشند و به این صورت سعی کنند که ریسک های بانک رو کنترل کنند. از این رو این موضوع موجب تا افزایش تاب‌آوری بانک ها می شود. از بنابراین اگر می خواهیم ریسک نقدینگی بانک یا ریسک نقدپذیری بانک رو کاهش بدهیم، بانک باید حرکت کند از حساب های سپرده جاری و حساب های سپرده کوتاه مدت به سمت حساب های بلند مدت تر، به سمت انتشار گواهی سپرده یا سیدی و به سمت انتشار اوراق کوتاه مدت و بلند مدت بانک حرکت کنند. وقتی بانک ها ابزارهای بدهی و سهام بلند مدت تر را برای خریداری توسط شرکت های غیر بانکی منتشر می کنند، این شرکت ها خرید موارد فوق را از محل سپرده های بانکی خود انجام می دهند. خب مسئله دیگر این هست که بانک ها ابزار بدهی و سهام بلند مدت تر را خریداری می کنند و برای خریداری توسط شرکت های غیر بانکی منتشر می کنند. ببینید چه اتفاقی می افته. اتفاقی که می افته این هست که وقتی بانک ها میان مثلا افزایش سرمایه می دهند، خب یک سری افراد میان این سهام رو خریداری می کنند. اون افراد یا اون شرکت هایی که این سهام رو خریداری می کنند یا اوراق منتشر شده از سوی بانک رو خریداری می کنند، در واقع حساب سپرده ای دارند. این حساب سپرده را منتقل می کنند به اون بانک خاص و این حساب سپرده به بانک منتقل میشه. وقتی حساب سپرده به بانک منتقل شد، در واقع پول از بین میره. در واقع الان حساب سپرده مثلا خریدار 1 میلیارد تومان سهام بانک ملت صفر میشه. از اون طرف مقدار سهام بانک ملت از 1 میلیارد تومان افزایش پیدا میکنه. بنابراین دیگه از اون پول نمیشه استفاده کرد. قدرت خرید 1 میلیارد تومان قدرت خرید از بین میره. این عملیات میزان سپرده یا پول و به عبارتی دیگر بدهی ها را در ترازنامه نظام بانکی کاهش داده و بدهی های غیر سپرده ای آنها را افزایش میدهند. دقت بفرمایید، سهام و اوراق بلند مدتی که بانک منتشر میکنه، اینها هم در طرف بدهی های بانک می نشینند، اما اینها یک نوع بدهی غیر سپرده ای هستند. بنابراین ریسک بانک کاهش پیدا میکنه، بنابراین در واقع وضعیت نقدینگی جامعه
بهبود خواهد یافت. خرید و فروش دارایی های موجود و انتشار بدهی های بلند مدت تر چه بسا به شکاف بین وام ها و سپرده ها در یک اقتصاد بسته منتشر منجر شود. خب پس اگر اینطور باشد، از یک طرف ممکنه که بانک مقدار زیادی تسهیلات داشته باشه، از طرف دیگر ممکنه که مقدار سپرده ها کمتر یا بیشتر باشه. رول آف تام یا یک محاسبه سرانگشتی این هست که به میزانی که بانک سپرده جذب کرده باید تسهیلات داشته باشه، اما ممکنه که این نسبت بالاتر یا پایین‌تر باشه. یعنی ممکنه که نسبت تسهیلات به سپرده در نظام بانکی بالای 100% باشه یا زیر 100% باشه. به عنوان مثال من خدمت شما عرض کنم مقدار در واقع تسهیلات به بخش خصوصی نسبت به سپرده در سال 1390 در ایران حدود 100%. این مقدار 100% الان به 70% کاهش پیدا کرده. دقت کنید. یعنی اون فرایند دیلیوریجینگی که من خدمت شما عرض کردم، اون فرایند اهرم‌زدایی که در اقتصادهای عرض کردم خیلی در اقتصاد به طور مشکل به وجود بیاره، از ابتدای دهه 90 در ایران متاسفانه این شکل گرفت و ادامه پیدا کرد و افراد زیادی هستن که در کارشناسان در میان کارشناسان اقتصادی و سیاستگزاران اقتصادی کشور که از این سیاست‌های رکودزا عمیقاً حمایت کرده اند و احتمالاً در آینده حمایت خواهند کرد. همین قضیه باعث شد که ما علی رغم اینکه بهترین نسبت‌های جمعیتی در دنیا رو داشتیم، ولی رشد اقتصادیمون در دهه 90 که این سال آخرین سال دهه 90 رو پشت سر می‌گذاریم تقریبا صفر بوده باشند. البته برخی تحریم رو عامل این می‌دونن، ولی من مهمترین دلیلی که در نظر می‌گیرم این هست که رشد تشکیل سرمایه در ایران متأسفانه منفی شده. ممکن است تحریم اثر روانی گذاشته باشد، ولی از طریق سیاست‌های کلان ضد اهرمی یا پاد اهرمی می توانستیم برای این مشکلات فائق بیاییم، ولی متاسفانه اجماعی در کشور صورت گرفته بوده در طی دهه 90 این بود که ما به سمت سیاست های ضد رونق حرکت کنیم، سیاست های رکودزا حرکت کنیم. البته برای سال 99 اجماعی صورت گرفته که به سمت سیاست های تورمیزا حرکت کنیم. حالا ببینیم چه اتفاقی در نهایت خواهد. همچنین در اقتصاد باز از قبیل انگلستان سپرده ها می تواند از ساکنان داخل به ساکنان خارج از مرزها منتقل شود، یا سپرده های پول ملی به سپرده های ارزی تبدیل شود. این هم خدمت شما توضیح دادم، دقت بفرمایید که اگر کسی خارج از ایران زندگی می کنه با عنوان مثال و یک حساب بانکی در ایران به ریال داره، وقتی که سپرده، یعنی وقتی که افراد پول رو منتقل می کنند به حساب این فرد که در خارج از ایران زندگی میکنه، احتمالاً اون فرد سرعت خرید و فروشش خیلی کمتر از افرادی که داخل کشور دارن خرید و فروش میکنه. بنابراین یک مقدار تغییراتی در حساب ها وجود داره. مثلا در مورد ایران، مثلا در مورد انگلیس هم خیلی در واقع مهم میشه. چرا؟ برای اینکه جمعیت بزرگی از جمعیت انگلستان، از کل افرادی که پاسپورت انگلیسی دارند یا شهروند انگلستان یا شهروند بریتانیا هستند، افراد زیادی هستن که در خارج از مرزهای این کشور زندگی میکنن، یا در اسپانیا زندگی میکنن، یا در دبی زندگی میکنن، در سنگاپور، در استرالیا، نیوزیلند و آفریقای جنوبی. تعداد زیادی از اهالی این کشور در کشور دیگر زندگی میکنن و حساب‌های بانکی درون بریتانیا دارند. پس بنابراین وقتی داریم تحلیل پول انجام میدهیم باید خیلی حواسمون باشه به حساب سپرده ساکنان خارج از کشور یا سپرده های. ولی دقیقا فهمید این پولی که داخل سپرده افراد ساکن خارج از کشور هست، این پول محو نشده، این پول از بین نرفته، ولی میتوانیم بپذیریم که قدرت خرید یا سرعت گردش این نوع پول کمتر از پولی است که در اختیار ساکنان اون کشور قرار دارد، یا سپرده های پول ملی به سپرده های ارزی تبدیل شود. خب مسئله دیگر رو وقت بخواه از کنم. ببینید بحران ارزی یک بحران بسیار خطرناک است. چرا بحران بسیار خطرناک است؟ چون فرض کنید که من، مثلا شما ابتدای سال 97 رو در نظر بگیرید، قیمت ارز بوده 4200، دولت اعلام کرده که هر کس به جز 4200 خرید و فروش کنه میگیریم و میبندیم و خلاصه
ممنوعه، غیر قانونی، و همون زمان ناگهان ما دیدیم که قیمت ارز هر روز بالاتر رفت. شما مثلا میخواید ارزش پول خودتون رو حفظ کنید، ارزش ثروت خودتون رو حفظ کنید، و اقدام میکنید به خرید دلار. مثلا 1000 دلار به قیمت 5000 تومان خریداری میکنید، 5 میلیون تومان به حساب در واقع فروشنده دلار واریز میکنید. خب اکنون که 5000 تومان شما منتقل کردید از طریق مثلا یک انتقال الکترونیکی که در حالا در کامپیوتر انجام میشه، خب چه اتفاقی میفته؟ این 5 میلیون تومان از بین نمیره، از حساب شما منتقل میشه به حساب فروشنده ارز. اگر بحران ارزی شکل بگیره، هر کس که ارزی خریداری میکنه در اون کشور سعی میکنه از این ارز دیگه استفاده نکنه، و زیر بالش میذاره یا داخل جیبش میذاره یا داخل حساب بانکی متوقفش میکنه، ولی دیگه نمیفروشد. بنابراین مقدار ریالی که در اختیار افراد جامعه برای خرید ارز هست یا ثابته یا داره تغییر میداره، افزایش پیدا میکنه. از سوی دیگر ارزی که در اختیار اون جامعه قرار داشت، پول فیزیکی خارجی که در اختیار اون جامعه قرار داشت، مرتب بیشتر و بیشتر و بیشتر کاهش پیدا میکنه. این هست که بحرانهای ارزی بحرانهای خطرناکیه، چون خرید و فروش ارز مقدار پول ملی، مقدار ریال رو از بین نمیبره. ببینید پس نوشته این مبادلات پول را فی نفسه نابود نمیکنند. انگلیسی هم برای شما میخونم: These transactions do not destroy money per se. یعنی فی نفسه. Per se یعنی فی نفسه. But overseas residence deposits and foreign currency deposits are not always counted as part of a country's money supply. اما سپرده های افراد ساکن خارج از کشور و سپرده های ارزی همیشه به عنوان بخشی از ارزی پولی کشور به حساب نمی آید. این منظور چیه؟ منظور ببینید این هست که شما فرض کنید در بانک های کشور الان میتونید حساب ارزی باز کنید. اگر حساب ارزی باز کردید، بانک به عنوان در واقع سپرده های خود این حساب رو در نظر میگیره. این بدهی بانک هست به شما. اما حساب‌های ارزی رو وقتی داریم ترازنامه بانک رو حساب می‌کنیم، حساب ارزی هم به ریال تبدیل می‌کنیم، در حتی عنوان ترنسلیشن یا ترجمه شناخته میشه. حساب ارزی رو ترجمه می‌کنیم به ریال و در ترازنامه کلا ریالی میدن. درست فرمودید. ولی وقتی حساب ارزی رو تبدیل می‌کنی به ریال، اینطور نیست که اون رو ببری با مقدار ام توی خود جمع کنی با کل‌های پولی که به ریال هست جمع کنی. نه، ریال برای اون ارز ریالی هزینه شده که اون ریال در جریان هست و بنابراین نیازی به دبل کانتینگ یا دوباره شماری نیست. من برمیگردم صفحه‌مون و سوالا رو جواب میدم، بعد هم میرم سراغ محدودیت ها بر خرق گسترده. خب دوستان، من الان در خدمت شما هستم، چند دقیقه با سوال هایی که شما افزایش سرمایه از طریق آورده نقدی. بله، آقای سروش، آورده نقدی. بله، افزایش سرمایه از محل آورده نقدی در واقع میتونه به عنوان مصداقی از محل پول یا حساب پول در نظر گرفته بشه. دوستان اگر سوالی باشه من دفعه کنم. افزایش سرمایه احسن آن تلاشی نمیشتن، پس افزایش سرمایه تجدید ارزیابی کلا خود است. بله، آن یک تلاشی مثلا الان بانک های کشور به خاطر تسعیر نرخ ارز الان افزایش سرمایه میدن. چرا افزایش سرمایه میدن؟ یعنی ما دارایی ارزی داریم، این دارایی ارزی رو ما در ترازنامه با قیمت مثلا 1200 و 4200 محاسبه کرد، اما الان قیمت ارز خیلی بالاتر از این است. اجازه بدید ما ترازنامه ما افزایش ارزش بدیم، اجازه بدید که ما بیاییم اون در واقع دارایی که داشتیم که قیمت شده در ترازنامه مثلا هر دلار 1200 تومان در نظر گرفته بودیم رو الان به قیمت بالاتر، مثلا به قیمت مثلا 10000 تومان در نظر. بانک ها میتونن چنین کاری بکنن، مشکلی ندارن، اما به شرط ها و شروط ها.
دوستان اگر بانک ها از محل تسعیر نفت از افزایش سرمایه بدهند، اشکالی که ممکنه به وجود بیاد کجاست؟ بله دیگه آقای جان، ما به محل بحث کنیم. مگر دولت با فروش سهام شرکت ها مهد پول انجام می دهد؟ نه. مگر دولت خلق پول به وجود می آورد که اگر که شرکت ها رو فروش مهد پول به وجود بیاورد؟ اما می تونیم اینجوری بگیم که اگر دولت فروش شرکت ها داشته باشد، از محل خلق پول بانک مرکزی اقدام به ادامه حیات می کند. بنابراین این راه جایگزین است برای پایه‌پولی. بنابراین روشی است که خلق پول به شدت افزایش پیدا نکند. بنابراین مورد تایید. احسن. پایه جلوی نوشتن که نسبت به سرمایه که از این طریق دست میاد صرفا یک سند حسابداری است و تغییر اساسی در اقتصاد بانک بنویسید. در اقتصاد بانک اتفاق نمیفته. کاملا درست آن جلوی. نسبت که پس سرمایه میره بالا و میتوانه خلق پول بیشتر کنه. بله آقای جلوی میتوانه خلق پول بیشتر کنه. حالا دقت بکنید. چون دوستان نگفتن که مشکل این کار چیه، من خدمتتون عرض میکنم. دوستان عزیز دقت بفرمایید، بانک ها که دارایی ارزی دارند و قرار این دارایی ارزششون افزایش ارزش در حساب هاشون نشون بده، دارایی ارزی بانک چیست؟ اگر دوستان میدونن لطفا بنویسن دارایی ارزی بانک چیست؟ آیا به صورت اسکناس و مسکوک است؟ آیا به صورت حساب الکترونیکی است؟ اگر به صورت حساب الکترونیکی است به چه صورتی است؟ سپرده ارزی. آقای مقدم، سپرده ارزی بانک خیلی محدوده، ولی سپرده میره میشه در حساب در طرف بدهی های بانک. دقت بفرمایید. این بانک ها نکتهشون اینجاست که مقدار دارایی ارزششون خیلی بیشتر از سپرده ارزششون. اما همین میخوان افزای سرمایه بدن. وقتی قیمت ارز رو بالاتر در نظر میگیرن، هر سپرده هم که بانک داره اون سپرده هم ارزش بالاتر میده دیگه. ببینید اون سرمایه چیه؟ بذار فرمان من این نکات اینجا بنویسم. ما کپیتال ایکویتی بانک رو چگونه حساب میکنیم؟ دوستان دقت بفرمایید. من اجازه فرمان انگلیسی کنم. دوستان عزیز، ایکوچی رو من الان اینو بزرگ میکنم فونت رو هم. با این رنگ قرمز این رو میبینیم. دوستان عزیز، ایکوچی ایکویتی رو ما چگونه محاسبه میکنیم برای یک بانک؟ ایکویتی یعنی حقوق صاحبان سهام، یعنی مقدار سهامی که به سهامدار میرسه. چگونه؟ احسن، احسن آقای جلالی. assets minus liabilities. خب عزیزم، اگر که شما فقط بخواید اعداد ترازنامه رو نگاه کنید، این ایکویتی که شما اینجا به دست میارید، حقوق صاحبان سهامی که شما اینجا به دست میآورید، اینو که الان ملاحظه فرمودید، این در واقع ارزش دفتری حقوق صاحبان سهام است. ارزش دفتری کل سهام هایی است که این بانک منتشر کرد. اگر بیاید این asset و liability رو ارزش بازار در نظر بگیرید، اون ایکویتی هم میشه یعنی ارزش بازار سهام، که ممکنه در بازار سهام ارزش نسبت به این ارزشی که ما اینجا محاسبه می‌کنیم بالاتر باشه یا پایین‌تر باشه. در واقع بگم می‌تونیم بگیم مثل NAV عمل می‌کنه. Net Asset Value. وقتی میگیم Net Asset Value، اون Net یعنی Assets minus Liabilities، یعنی دارایی منهای بدهی. Liabilities یعنی بدهی. Assets یعنی دارایی. حالا دقت بفرمایید، اگر یک بانکی، حالا من یک مثال خدمت شما می‌ذارم همینجا هم. ببین با هم دیگه میریم محاسبه میکنیم. فرض کنید اینم میتونم جلو کرده بسیم. فرض کنید دارایی های یک بانک به این صورت است. 1000 ریال asset داره و
اون 100 ریال بدهی داره و این ریال این هم جلوش بگذاره نمیدونست این ریال است. همینطور دقت بفرمایید، فرض کنیم که همین بانک 10 دلار دارایی داره و 10 دلار بدهی. سوال این هست که ارزش اکوتی این بانک چقدر؟ ارزش اکوتی یا ارزش سهام این بانک چقدر باید باشد؟ من برای شما خیلی سریع می نویسم. 1000 منهای 500 مساوی با 500 500 ریال و این هم مساوی با 10 منهای 10 دلار مساوی با صفر صفر دلار. فرض بکنید که قیمت هر دلار 10 تومنه یا 7 تومنه، مثلا برگشتیم به 50 سال پیش، 7 تومنه مساوی با 0 ریال. پس مجموع این دو تا رو اگر حساب کنیم خیلی راحت، اکوئیتی مساوی با دوستان مجموع اینها رو برای من حساب کنید بگید چقدر شد. 0 به علاوه 500 چقدر میشه؟ مساوی با 500 درسته؟ ما این آدم رو یک کرده نویسیم. حالا دوستان دارم بفرمایید، حالا فرض کنید که قیمت دلار مثلا از 7 تومن بره 7000 تومن، 7000 تومن قیمت اکوتی ما چقدر میشه؟ همون 500 میمونه. چرا؟ برای اینکه مقدار دارایی ارزی و بدهی ارزی با همدیگه در تعادل قرار داره. حالا مشخص شد؟ خیلی. حالا دقت بفرمایید، اگر بانکی باشه مثلا بانک ملت و بانک تجارت الان که دارایی ارزششون 10، دارایی ارزی 10 مونده، بدهی ارزششون 2، پس مقدار دلارشون 8. قبلا دلار بود 7 تومن، یعنی قبلا ارزش این بانک چقدر بود؟ دقت بفرمایید، قبلا ارزش بانک چقدر بود؟ 7 ضرب در 8 میشه چقدر؟ 7 8 56. با 500 جمع میشه، میشه 556. درسته؟ این قبل از اینکه، و این در ترازنامه مونده مثلا از زمان شاه تا الان، از زمان قبل از انقلاب تا الان این در ترازنامه بانک مونده بوده. حالا برای اولین بار فرض کنید بانک مرکزی اجازه میده، میگه به جای این 7 تومن تو بیا 7000 تومن در واقع هر ارز تو حساب کن. برای این بانک ها که دارایی ارزششون از بدهی ارزی بالاتره میتونیم چی حساب کنیم؟ ببینیم 8 ضرب در 8 ضرب در 7000 میشه چقدر؟ 56000. درسته؟ از به این یه دفعه ارزش این بانک تبدیل میشه به 56500 ریال. بنابراین به شدت بانک افزایش ارزش داده وقتی که از اون در واقع دارایی ها در واقع داره تصدیق صورت میگیره یا تجدید ارزیابی دارایی ها رو بسنده. بنابراین سرمایه بانک میتونه به صورت سودی به شدت افزایش پیدا کنه. خیلی ولی اصلا به صورت سودی، یعنی در واقع تغییری در وضعیت وجود نمیاد. حالا دوستان اگر کسی هست بیاد بالا بفرمایید که چرا در واقعیت تغییری به وجود نمیاد و این میتونه بسیار گمراه کننده باشه. تصویری که ما اینجا گذاشتیم که یک بانکی از قیمت 556 تومن ناگهان رفت به قیمت 56500 تومن رسید ممکنه تصویر واقعی نباشد. اجازه آن زیاد بشه چه مشکلی داره؟ چی نداره؟
چون دوستان نفرمودند من خدمت رو عرض میکنم و سریعتر جلو میریم که از حالون رو عقب نگیم. دقت بفرمایید ازم اصلا متوجه نشدم افزایش سرمایه بانک چه مزیتی داره بر اقتصاد؟ مزیت نداره آقای عزیز. این سوال مهمیه که چرا در بورس اوراق بهادار تهران الان عنوان می شود که افزایش سرمایه اگر بانک ها بدهند برای شرکت ها خیلی مفیده. برای شرکت ها مفید هست. چرا مفیده؟ یک دلیل دیگری داره. دوستان کی می دونه؟ اصلاح صورت مالیه. حالا که چی اصلاح صورت مالیه؟ اصلاح صورت مالی. ساختمان مالی تغییر کنه که چی؟ از آن 141 میاد بیرون. حالا از آن 141 نیاد بیرون. واقعیت اینه که خیلی از اینها ورشکستن نسبت که پای سرمایه میره بالا و وامدهی میتونه بره بالا. برای بانک آفرین آقای جلوی، برای بانک یکی از مسئله اینه، یعنی میتونه از مقررات تنظیمگری فرار کنه بانک، میتونه دور بزنه مقررات تنظیمگری رو، ولی در اقتصاد بانک تغییری به وجود نیامده. نسبت های سرمایه، بله نسبت سرمایه فرمودن استاندارد های بانکداری یک سند سوری حسابداری. من گفتی دوستان ارزش واقعی که ایجاد میکنه از نظر تکس هست. ببینید الان که در شرکت های بورسی اجازه افزای سرمایه داده شده، از چند از اجازه افزای سرمایه داده شده؟ قبلا هم اجازه داشتن. مشخصا اینجا مسئله اینه که تجدید ارزی یا از تجدید ارزی مالیات نمیگیرن. در فرمود همین. و مالیات هم نباید بگیرن. چون ارزشون در اقتصاد اون شرکت به تغییری به وجود نیامده است. ولی در مقررات تنظیمگری، آقای جلالی خیلی خوب فرمودن. در مقررات تنظیمگری تغییرات عمده به وجود میاد. حالا پس دوستان استفاده از اکانت های بانک. ولی دوستان اصلا به اون مسائلی که من مد نظرم بود توجه نکردم. الان خدمتتون عرض می‌کنم موضوع چیه. دقت بفرمایید. ببینید وقتی که بانک سپرده ارزی داره، اون سپرده سپرده واقعی، قبول دارید؟ اون یک بدهی خیلی واقعی برای بانک. اون یک بدهی واقعی برای بانک. اما دارایی بانکی 10 دلار شما ملاحظه فرمودید، البته اینجا باید بزنید 2. این 10 دلار رو شما اینجا ملاحظه فرمودید، این 10 دلار احتمال زیاد چیه؟ به چه صورتی دارایی ارزی بانک چیه؟ دوستان ببین چقدر من وقت گذاشتم، فقط همین یه نکته رو خدمت شما بگم چون مهمه. اینها اساس تحلیل درسته. آفرین آقای عسکری. وام ارزی است، تسهیلات ارزی است. وقتی قیمت ارز افزایش پیدا کرده، مقدار معوقات روی تسهیلات ارزی به شدت افزایش پیدا می‌کنه. بنابراین شما باید ذخیره رو اون ده نگه دارید و من بعید می‌دونم این کار الان در نظام ایران انجام شود. بنابراین ده منهای دو دیگه نمیذاریم اینجا. اون ده رو، این دهی که اینجا داشتیم، باید در واقع اینجوری بنویسیم: ده منهای 8 بعد منهای 2 مساوی است با 0. و وقتی ضرب در 7000 میشه، باز هم تبدیل میشه به چی؟ وقتی ضرب در 7000 میشه، هم تبدیل میشه به 0. دقت فرمایید، و 0 وقتی با 500 جمع میشه، تبدیل میشه به 500. بنابراین به قول معروف، نه خانی آمده نه خانی رفته. آفرین. بسیار. ما این مطلب خوب رو جاین داختیم. انشالله الان خدمتون یک ببینید. ما از جلسه اولی که خدمت شما رسیدیم، هر جلسه که من آمدم خدمت شما، یک مطلبی رو که برای جامعه ایرانی اصلا کلان ناشناخته است، یعنی زیاد روش تحلیل درستی اصلا وجود نداره، رو من سعی می‌کنم اینجا جا بندازم خدمت شما که برای همیشه در ذهن شما بشینه که کجاهای کاری که ما نقص داریم. در واقع میگن یک بلک هول وجود داره، یک سیاه چاله علمی وجود داره. من سعی کردم اینو خدمتتون عرض کنم. 10 دقیقه ان شاءالله بریک میدیم، بعد از 10 دقیقه باز در خدمت شما هستم. حالا اینکه ببینید این سوال جواب بدیم، آقا نوشتن که عملا کلی از تحصیلات ارزی سقوط میشه. بعد کاملا درسته استاد، من ذخیره مشغول وسود میگیرم ولی خیلی کم. بله این باید دور اگر به درستی ذخیره بگیرم اون وقت میتونم از این در واقع ابزارها استفاده کنند. خب متشکرم از توجهتون. 10 دقیقه ما بریک داریم، بعد 10 دقیقه استراحت داریم، مجددا خدمتتون خواهم رسید.